Salut chers élèves et merci de me rejoindre dans cette nouvelle vidéo dans laquelle on va traiter un exercice concernant l'équilibre d'un corps solide soumis à deux forces. Donc soyez attentifs au cours de cette vidéo et c'est parti. Donc, on va commencer par l'énoncé d'exercice. Donc, on a un ballon de volume V est égal 15 décimètres cubes. Donc, il y a le ballon ديالنا le volume ديالها هو 15 décimètres مكعب. Et de masse M est égal 700 grammes. Ou la masse ديال le ballon هي هذه. Flotte à la surface de l'eau. يعني تطفو على سطح هذا الماء هذا. Donc les données, on a G est égal 9 newtons par kilogramme, 8. C'est l'intensité de pesanteur. Et la masse volumique de l'eau, الكتلة الحجمية ديال الماء اللي هي ρ O كتساوي لنا 10 à la puissance 3 kg par mètre cube. هذه هي الكتلة الحجمية ديال الماء. Donc la première question a dit déterminer le volume de la partie du ballon émergée dans l'eau. Donc l'objectif de la première question c'est le volume de la partie du ballon qui est émergée dans l'eau, يعني اللي مغمورة في الماء. Donc pour cela, dans ce cas-là, le ballon qui flotte est soumis à l'action de deux forces. Donc في هذه الحالة هذا le ballon هي خاضعة لجوج ديال القوى. La première force c'est la poussée d'Archimède هي اللي رمزنا لها ب FA. دونك هذه هي لا بوسي d'Archimède هي القوة اللي كيطبقها هذا الماء هذا على لو بالون. ولا دوزيام فورس اللي هي بي اللي هي لو بوا دي بالون وزن الكرة. دونك في هذه الحالة حنا قلنا بأن هذا لو بالون اي اون ايكيليبر. دونك في ليكيليبر غيكون لا سوماسيون ديال هاد لي دو فورس est égal à vecteur nul. يعني à l'équilibre ces deux forces sont opposées كيكون عندهم des sens opposés كيف ما كتلاحظوا معايا هنا على الشكل. le sens ديال F هو vers le haut et le sens ديال P vers le bas. donc sont opposés et en même intensité وكيكون عندهم la même intensité يعني نفس الشدة. هاد لا فراز هادي يمكن نعبروا عليها بهاد لا relation c'est-à-dire l'intensité de FA est égale à l'intensité de la force P. يعني FA est égal à P. دابا غنعوضوا FA بالإكسبريسيون ديالها وغنعوضوا P بالإكسبريسيون ديالها. دونك FA اللي هي لا بوسي d'Archimède الإكسبريسيون ديالها هي هادي. كناخدو غو ديال لو ليكيد فين كاينه لو بالون اللي هو لو. دونك غو O fois لو فوليوم إيميرجي هاد IM خديناها من الأول ديال هاد إيميرجي. دونك يعني كنهضروا على هاد لو فوليوم اللي مغمور في الماء. دونك في إيميرجي فوا جي كتساوي لنا بي ديجا كتعرفوها اللي هي ام فوا جي. دونك اون فا سامبليفيي باغ جي. دونك غنختزلو بهاد جي هادي غتبقى لنا غو او في ام كتساوي لنا ام. ومن هاد ليكسبريسيون هادي ولا من هاد لا غولاسيون غنخرجو في émergé, le volume émergé اللي باغيين هنا نحسبوه. دونك لو فوليوم émergé كتساوي لنا لا ماس اللي بقاتنا في هاد الجهة ديفيزي باغ غو او. دونك في الاخير ما بقى لنا الا نديرو لابليكاسيون نيميريك. دونك ابليكاسيون نيميريك في émergé هي لا ماس اللي هي 700 غرام. هادي خاصنا نحولوها للكيلوغرام. دائما فاش كنبغيو نديرو لابليكاسيون نيميريك خاصهم يكونوا لي غروندور فيزيك ديالنا عندهم في ولا في لي زينيتي انترناسيونال. دونك لونيتي انترناسيونال دو لا ماس هي الكيلوغرام وباش نحولو من الغرام للكيلوغرام كنضربو في 10 على بويسونس موان 3. دونك 700 في 10 على بويسونس موان 3 ديفيزي بار الكتلة الحجمية لا ماس فوليميك دولو اللي هي دي على بويسونس 3 هي هادي. دونك هاد دي على بويسونس 3 الا طلعناها للفوق هاد لا بويسونس غتولي لنا نيجاتيف. دونك غتولي لنا 10 على بويسونس موان 3 و 10 à la puissance moins 3 multiplié par 10 à la puissance moins 3 هي 10 à la puissance moins 6. وغنسامبليفيو بهاد الاصفار اللي عندنا هنايا فينالمون غنلقاو 7 fois 10 à la puissance moins 4 متر كوب. الا بغينا نحولوها واخا هو مطلوباش منا الا بغينا نحولوها لسنتيمتر مكعب غنلقاو بان
7 fois 10 à la puissance moins 4 mètres cubes هي 700 سنتيمتر كوب. علاش؟ لأن المتر كوب إلا بغينا نحولوها لسنتيمتر كوب غنضربوه في 10 على بويسونس 6. دونك 10 أس 6 في 10 أس ناقص 4 هي 10 أس 2 اللي هي 100. 100 في 7 هي 700 سنتيمتر كوب. دونك حنا حسبنا لو فوليوم إيميرجي ديال لو بالون اللي مغمور في هاد الماء هذا. La deuxième question, pardon, on maintient le ballon immobile sous l'eau. Donc d'abord هاد الكرة كاملة غندخلوها لداخل غنغمروها في الماء كاملة. Quelle est l'intensité de la force d'Archimede exercée par l'eau sur le ballon? Donc في la deuxième question المطلوب هو نحسبو l'intensité de la force d'Archimede ou bien l'intensité de la poussée d'Archimede. يعني غنابليكيو هاد la relation اللي ديجا شفناها هنايا. هادي هي la relation ديال la force ou bien l'intensité de la force d'Archimede ou bien l'intensité de la poussée d'Archimede. Donc غنلقاو lorsque le ballon est complètement immergé dans l'eau, l'intensité de la force d'Archimede exercée par l'eau sur le ballon est غنابليكيو قلت هاد la relation. Donc F de A est égal à rho de O ديال l'eau حيت عندي هنا l'eau في الفوليوم دابا ديال لو بالون كامل هو اللي عندي في لي دوني هنايا فوا جي و ابليكاسيون نيميريك. دونك غو هي 10 على بويسونس 3 فوا في هي 15 ديسيمتر كوب خصنا نحولوها لمتر كوب دونك غنضربو في 10 على بويسونس موان 3 ملتيبلي بار 9,8 اللي هي l'intensité de pesanteur. Donc après le calcul ou bien après l'application numérique, on va trouver 147 newtons. Donc le newton هو l'unité internationale de l'intensité des forces. Donc j'espère, chers élèves, que la correction de cet exercice est claire. L'exercice هو l'exercice simple يعني facile. L'objectif منه هو تعرف يعني تحدد l'intensité de la poussée d'Archimede وتعرف شنو هي la poussée d'Archimede. Donc finalement, merci chers élèves pour votre attention et à très bientôt.